اهلا اهلا الياس. تحياتي لخويا يوسف اولا. هي الاسطورة ديالنا. انا نطلع لك ال live 2000. مرحبا خويا، خذ راحتك، مرحبا. ولكن عندي شرط يا يوسف. هو الله يحفظك لما نوض صلي لي بالناس الجركاعات، الله يحفظك. مرحبا مرحبا. الله يحفظك. دابا قاد التليفون ونوض صلي بهم شي جركاعات في سبيل الله. الله يحفظك، خش عليا الناس يا يوسف. واخا بلاتي يطلع ال live، يطلع ال live وانا معاك. ياك موضي بعدا. مونتي اخويا، اصلا مونتي. صافي صلي شي جركاعات الله يقبل. اللهم امين. ويا راه مني مشي قبيلة يوسف مني مشيتي من ال live راه جاريكو كيسول عليك. والله والله حتى جا كيسول عليك. اختي جاني في ال live، الله يكون طيب. قلت لي راه يلا مشى من هنا، قلت لي يلا مشى من هنا دابا. ها هو لقيت بارطاجيو ال live الاخوان، بارطاجيو ال live. الله يوسف راه أذن في الاردن. نوض صلي، نوض. بارطاجيو ال live، بارطاجيو ال live الاخوان، ال live يطلع ونوض. يلا بارطاجيو ال live، يلا الاخوان زيدو بارطاجيو ال live، بارطاجيو ال live، بارطاجيو ال live. يلا نوض. اش باغا يوسف؟ يوسف انت كانت كتشوفك تسعود دابا شو ال live تبارك الله. حتى مالنا طماعين، مالكم نتوما طماعين المعواقين. وانت دابا صاحبي كانت كتشوفك تسعود، وشو صاحبي دابا شحال طلع؟ وا صاحبي الطمع راه ما خلى حتى قومه صح. وانت دابا صاحبي كانت كتشوفك 8 طلع لك ال live 2500. واش باقي باغي يا يوسف؟ يلا زيد طلع ال live، طلع ال live، خليه يوصل ل 15 K. وراه إلياس كتسمعوك. انت نوض صلي لي، راه أذن وسكت اصاحبي. نوض صلي شي جركاعات بالدراري. الله يحفظك يا يوسف. قيم الصلاة، قيم الصلاة، نوض قيم الصلاة. يلا واخا، يلا بلاش. الله يقبلها الفقيه. ديروا partage. تا مصيبة دا حافظه، ديروا partage، حافظه partager. حتى ما حتى واحد ما كيبارطاجي، راه هضره اللي يدير partager، راه ماشي فيسبوك هذا، راه انستغرام ما فيش partage. شوف واحد شنو قال لك، شوف واحد اش قال. ما نهبطوش اختي، خلينا مع الياس، الياس العشية اش نهبطو. لا راه يلا اخوان. لا يوسف هادي راه قالت لي انا قالت لي نهبطك، كتسحبني انا مطلعك. لا لا اختي انا راه ضيف عند يوسف الاسطورة، هذا راه يوسف الاسطورة هذا. نوض نقرط الحجبه. يوسف كيبان لي اخويا ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين. يوسف كيبان لي اخويا ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين. يوسف كيبان لي اخويا راه ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين. يوسف كيبان لي اخويا راه ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين. يوسف كيبان لي اخويا راه ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين يا ربي يا ربي. ما باغيش يصلي بالناس، كيبان لي ما باغيش يقيم به بالصلاة. يلا خير على بركة الله. يا بسم الله، يا ربي تقبل يا ربي، امين يا ربي يا ربي.